نبي دا إمام علي ولي دا إمام علي غنسا دا إمام علي كتبا دا إمام علي أبري أمم دا إمام علي أبري باب دا إمام علي أبري أديا دا إمام علي أبري بطرة دا إمام علي دي إزادة إتنائي فارق ريا دا كي منيا يا ني منيا علمي علي تردا آئی تو کچھ دن پہلے مچھر کھا دی یو قصیدہ پیا پڑھتا ہم تے موئزہ ہو گیا آئی آج والی کوئی موئزہ ضرور ہو سی کہے منیا یا نہیں منیا بھلمی علی سردار بھلمی علی سردار اے جے نہیں منیا کہ منیا یا نہیں منیا بھلمی علی سردار بھلمی علی سردار کہ منیا یا جناب ملک امیر عباس کی بلا منبر تے آ گئے سرگودا انہاں دی سرزمین ہے مولا دی عظیم ذاکر کہ منیا یا نہیں منیا بھلمی علی سردار بھلمی علی سردار منیا یا کے لال قلم جاوے جا کے اپنا دے
شادی 9 جولائی انشاءاللہ پرسا جلال پر جاگیر دشمن میرے پیر دا جاوے جا کے اپنا ٹیسٹ کراوے بلڈ ٹیسٹ ڈی این اے جیڑا 5 منٹ بعد رزلٹ دے رہے دیں دا پرابلم کتے ہے دشمن میرے